بیخی خوب بود. آره، قد برف مرف قطی. با. برنامه خوب بود، یخ زیاده، بیخی هم یخک زدم اینجا. اصل مزه‌ش خو امزیه. ها، بیخی. پیزا روش کده، یک کرتک ککرک شده. چای جو. خدا واسطه امریکا که چای جوش پیدا کنه. والله. منقل مو روش ننی چی مو خیره دیگه. روش بز نشون میده آخرش. دیگه اینیم روز دیگه بلغم ایتو برنامه جور شد. مو دیگه سه نفر اینجا ده. قد یک دنه کامرامین هم استه، اوش قچ نمگه کی استه. دیشو ما شرمو کد یادی چیمای تو، دیشو ما شرمو کد یادی چیمای تو، مسافر کرده بود ما را هوای تو، مسافر کرده بود ما را هوای تو. دیگه کوله پشی میره قلم؟ کوله پشی نه، کوله پشی کلان کلانه. کوله پشی کلانه. ای از او کدام کلانتر نه، ای از او کدام از او ریزه تره. خو ای از او کدام از کوله پشی ده کم 2-3 سانتی اگر ریزه باشه. آره. خوب برفه. یا پاسپورت داره یا گرین کارت. با خدا تیشن چه قصه ولده توخ کو. رفت نفر بیچاره. بیخی دیخ کد مونده. اینجا پیسا پیش کلیولند یک سخندانی منی. آسه چطور؟ امروز فهمیدی دمی یخی یک دست چی دستکش دره، یک دست چی دستکش ندره. بیچاره فهمیدی کامرامینی کده همی. وی جغ چشم شما سنگر گرفتم، وی بوته قا و غره بال سر گرفتم، بوته قا و غره بال سر گرفتم. وی تو به بلغه رسیدی دیده جانم، وی لو کو او بله ما در گرفتم، لو کو او بله ما در گرفتم. وی دیده جان دل نشین و دل ربایی، وی مگم قی رو طرفداری جفایی، مگم قی رو طرفداری جفایی. وی دم بورم کی بلده تو دایم، وی چره یک رده پرسید و نمایی، چره یک رده پرسید و نمایی. وی مرا بیلو بلی بوری تو گردم، وی فدایی چشمی مخموری تو گردم، فدای چشمی مخموری تو گردم. وی اگر شی شنم ده قافی دستی توی شرابی، تلخی انگوری تو گردم، شرابی تلخی انگوری تو گردم. یک شده بود. کرا مار گیر کده بود آن. ایتا می‌بینم بس که کامپیوتر شی هک شده. کامپیوتر ما هک شده، گیم ما دیلیت شد، گیم پبجی ما. بر این طرف قایقایه. آره. ای طرف دریای کانادایه. آیا لنج میمانی کدید؟ او صحیح.